جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بہرحال پاکستان اعلان کو 22 ءَ، یعنی ہفتہ ءِ روچے۔ نوں باز مردم گوشاں ما دیستا، بلے ظاہر ہے کہ اودا کہ مرکز ءَ اعلان کتا، گڑا ای صرف ہمے مردم بس ہمے روچگ مہ باں، ہما کہ اود چم ءَ وت دیستا۔ سمجھتے نا، باقی عید و لازم پوشی بی نا۔ باقی ایشیں کہ چند مردمے گندگا چی کہ اودا آہاں قبول نہ کتا، مطلب شہادت سر نہ بوتا یا چون، آہاں بہرحال اعلان کو ہفتہ ءِ روچ۔ سمجھتے نا؟ بازیں مردمانی انچو حال پیدا کہ ما دیستا، ما دیستا، باز ہزاریں دیستا۔ تو آنی حکم ہمیشیں کہ آ باندا روچ، یعنی ظاہر ہے کہ روچگ نہ باں کہ چمے وت دیستا، بشرطے کہ دیستگیش۔ لیکن عید وہ نہ کنن، صاف ظاہر عید پونشی بی۔ تو معاملہ ای وڑے۔